سرخط مهمترین خبرهای روز. مسئول جبهه مقاومت احمد مسعود در داخل افغانستان است. قرقیزستان به دانشجویان تاجیک اجازه ورود به خاکش را نداد. و ادامه اعتراض زنان علیه طالبان. سلام بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. من مولا رجب یوسفی هستم. یک مسئول جبهه مقاومت ملی به رسانه‌ها گفته است احمد مسعود فرزند احمد شاه مسعود فعلا در جای امن در داخل افغانستان است. علی میثم نظری مسئول روابط خارجه جبهه مقاومت شب گذشته به تلویزیون فارسی BBC مکان دقیق بود و باش احمد مسعود را نگفت، فقط اشاره کرد که او در جای امن به سر میبرد. احمد مسعود که فعلا رهبری جبهه مقاومت علیه طالبان را به عهده دارد، قریب یک ماه است که در محضر عمومی نمودار نیست. در این مدت او فقط چند پیام صدایی نشر کرد و در باره مکان بود و باشش چیزی نگفت. گفته می شود که به خاطر تامین بخطری مسئولین جبهه مقاومت ملی مکان رهبرشان احمد مسعود را افشا نمی کنند. به خصوص بعد از کشته شدن فهیمی دشتی سخنگوی جبهه مقاومت که گفته می شود از طریق موجی تلفنش پیگیری و طریق راکت کشته شده است. مسئول روابط خارجه جبهه مقاومت شب گذشته به BBC همچنین گفت فعلا اکثر منطقه های پنجشیر در دست جبهه مقاومت است. روز 6 سپتامبر گروه طالبان اعلان کرد که نیروهایش پنجشیر را پر تصرف کردند، ولی مسئول جبهه علی میثم نظری میگوید طالبان تنها راه عمومی را در اختیار دارند و باقی نقطه های استراتژیکی پنجشیر در دست نیروهای احمد مسعود است. پنجشیر یگانه منطقه افغانستان است که تا به حال به نیروهای طالبان مقاومت دارد. نگرانی ها از وضع پنجشیر به خصوص زندگی مردم عادی روزهای اخیر بیشتر شده است. نمایندگان جبهه مقاومت گفتند گروه طالبان ساکنان ملکی پنجشیر را بازداشت کرده به زندان کاپیسا میبرند. گروه طالبان تا حال به این خبرها واکنش نکرده است. یک خبری اخیر در این رابطه این است که اخیراً امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان و عمران خان نخست وزیر پاکستان درباره تشکیل گفتگوی نمایندگان گروه طالبان و تاجیکان افغانستان در شهر دوشنبه توافق کردند. سنه این مذاکرات هنوز معلوم نیست و طالبان به این خبر واکنش نکردند. مسئول روابط خارجه جبهه مقاومت شب گذشته گفت که برای آغاز گفتگوها اعتماد ضرور است و آنها فعلا به طالبان باوری ندارند. بیش از 100 دانشجوی تاجیک دانشگاه‌های قرقیزستان که حالا در کشور هستند با وجود مراجعت‌های به تکرار اجازه درآمدن به بیشکک را پیدا نکردند. این گروه دانشجویان قبلا پیشنهاد وزارت معارف تاجیکستان را برای تحصیل در دانشگاه‌های کشور را قبول نکرده می‌خواستند تحصیلشان را در قرقیزستان دوام دهند. قرقیزستان ماه می امسال یک جانبه مرزش را برای شهروندان تاجیکستان بست. محمد یوسف دانشجوی سال 4 دانشگاه اسلوونی در شهر بیشکک که نتوانست وارد قرقیزستان شود. او پیش از آغاز سال نو تحصیل به مرز تاجیکستان و قرقیزستان رفت، اما سرحدبانان قرقیز برایش اجازه ورود ندادند. مقامات تاجیکستان میگویند بسته بودن مرز مشکلی آنها نیست و بارها با مقامات قرقیزستان برای راه دادن دانشجویان مراجعت کرده بودند. یک منبع در وزارت معارف تاجیکستان به رادیوی آزادی گفت که توسط وزارت کارهای خارجه به مقامات قرقیزستان مراجعت کردند، اما آنها به یگان دلیل پاسخ ندادند. یک خانواده در نزدیکی بیشکک در مابین بیابان باغ بهشت آسا بنیاد کرده است. زمانی که دهقانان زمین را اجاره می گرفتند، کسی باور نداشت که بعد 2 ساله 27 هکتار زمین خشک و خالی آباد می شود، ولی همه سال از این باغ تا 50 ماشین سنگ را بیرون برآوردن لازم می آید. گزارش نوبتی ما در این باره است. در این مکان زمین‌های خشک و سنگلاخ به مسافت چند کیلومتر طول می‌کشد. اما اگر راه را در جای لازمه کج کنید، یک باغ عظیمی را خواهید دید که در بین خرابه‌زار بنیاد شده است. وقتی پدری ما برای اجاره گرفتن این زمین آمده بود، در گرد آن دور زده می گفت که در اینجا زردآلو میشنانیم، در اینجا باغ می شود، در اینجا باشد گل صدبرگ می سبزد. شخصانی که در نزد پدرم بودند حرفایشان را جدی نگرفتند، ولی وقتی باغ سبزید آنهایی که به ما کمک رسانده بودند حیرت زده شدند. این واحه را اویله جردیو ها بنیاد کردند. در اینجا رستنی ها بسیارند، صدها نمود گل ها، نوهای گوناگونی سوزنبرگ ها و قریب همه میوه هایی که در این پهنو می رویند. همه نهال ها عادی هستند.
лозим нест ки шумо атрофи он бо тамбур рақс кунед. онро мешинонеду тамом мешукуфад ва чашмони одамро шод мекунад. ана дар он тараф гортензияро мебинед, хеле зебо шукуфтааст. тамара ҳамроҳ бо оилаи бузурги худ дар ин ҷо ниҳолҳоро парвариш карда мефурӯшанд, аммо инро тиҷорат номидан душвор аст, зеро ҷердевҳо дар ин ҷо бо ширкати фаъолони экологӣ фестивалҳо ташкил мекунанд ва пайваста растаниҳои худро ба шаҳр ҳадия менамоянд. масалан, барои боғҳои пойтахти нав аз саҳроҳои ниҳолхона 10,000 дона садбарг фиристода шуд. агар мо ин корро накунем, ки мекунад? ин тиҷорат аст, вале ҳеҷ гоҳ намешавад пули дунёро кор кард. ҳама гуна тиҷорат дасту дили пок мехоҳад, не ин ки танҳо ба хотири пул кор кардан. вақте чизеро медиҳӣ, дар иваз чизе ба даст меорӣ. ин маҳз ҳамин тавр кор мекунад. аммо қабл аз он ки ин растаниҳо ба ҷои дигар кӯч дода мешаванд, барои наъшу намои онҳо заҳмат ва муҳаббати зиёд сарф мегардад. аз ҳазорҳо ниҳол танҳо 3-1 реша метавонад, вале дар ниҳоят ниҳолҳое ки месабзанд ба макони нав зебогӣ мебахшанд. осон ва дастрас хабарҳои навро аз канали телеграми Радиои Озодӣ дастрас кунед. شمار از زنان در شهر کابل روز 19 سپتامبر در واکنش به بسته شدن وزارت کار با زنان و نامشخص بودن حق تحصیل یا آموزش دختران راهپیمایی کردند. آنها که شمارهشان محدود است در نزد دروازه وزارت کار با زنان افغانستان که حالا به وزارت امر معروف حکومت طالبان تبدیل شده است، خواهان تأمین حقوق دختران و زنان شدند. گروه طالبان گفته است که به حقوق زنان مطابق ارزش‌های اسلامی احترام دارد. ترنم سعیدی یکی از زنان ناراضی میگوید که طالبان نمیتوانند که مانع کار و آموزش زنان در افغانستان شوند و خواسته هایشان را به آنها بار کنند. روزهای اخیر برای حمایت از حقوق زنان در افغانستان صداهای بیشتر بلند میشوند. این دادخواهی ها برای حقوق زنان پس از آن رو به افزایش آورد که گروه طالبان هفته گذشته وزارت امور زنان را بستند و به دختران از صنف 6 بالا اجازه آموزش ندادند. روز 19 سپتامبر شهردار موقت کابل به زنان کارگر دستور داده است که در خانه های خود بمانند. پس از آن که طالبان نظارت بر افغانستان را به دست گرفتند، یکی از بزرگترین نگرانی ها حقوق زنان و حفظ دستاوردهای 20 ساله آنها بوده است. هرچند طالبان تا به حال به دختران از صنف 6 بالا اجازه تحصیل و به زنان کارگر در اداره های دولتی اجازه فعالیت نداده است، این گروه گفته که به حقوق زنان مطابق ارزش‌های اسلامی احترام دارد. بخش یک روز تاریخ را همکارم خرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 20 سپتامبر را فرا میگیرد. 20 сентябри соли 1924 дар душанбе нахустин шуъбаи почтаи тоҷик арзи ҳастӣ намуд ки 7 нафари нахустинро ба кор қабул кард. он замон номаву бастаҳоро бо аспу уштур ва хар бор карда ба шаҳру деҳи ҷумҳурии нави шӯравӣ мерасониданд. соли 1935 почтаи тоҷик соҳиби бинои марказии худ шуд ки беш аз 80 сол хидмат кард. 20 сентябри соли 2011 намояндагони нирӯҳои мусаллаҳи тоҷикистону чин дар маросиме ширкат карданд ки дар он расман душанбе 3% аз заминҳои даъвоиро ба ихтиёри Пекин вогузор кард. дар бораи ин ҳодиса чанд ҳафта баъд расонаҳои чинӣ хабар доданд ва ин масъала мояи танқидҳои зиёд аз ҳукумати тоҷикистон гардид. мақомоти тоҷик он вақт гуфтанд ки ин санад ба баҳси марзии миёни ду кишвар хотима гузошт ва баҳси беш аз 100 сола бо ҳамсояи шарқиву пуштибони калидии иқтисодаш нуқта гузошта як пирӯзии дипломатии тоҷик мебошад. 20 сентябри соли 1909 зод рӯзи нависандаи маъруфи тоҷик Ҷалол Икромӣ аст ки дар асарҳояш вожгунии аморати Бухоро ва рӯйдодҳои солҳои 1920-ро тасвир кардааст. ӯ барои романҳои Тори Анкабут, Духтари Оташ, 12 дарвозаи Бухоро ва Тахти вожгун ҷоизаҳои баланд гирифт, вале барои қиссаҳои Тирмор ва Мангу Нагорам таҳти таъқиби мақомоти вақти шӯравӣ қарор гирифт. ин фишор сабаб шуд ки Икромӣ ҳақиқати ишғоли Бухоро аз тарафи урдуи сурхи шӯравиро дар осори бадеяш қаламдод карда натавонад, вале дар солҳои охири умраш дар хотираҳояш тасвир кард. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه کم بلند شده است. ارزش دلار باشد تقریباً به تغییر است.
بیننده عزیز، اینجا رسیدیم به پایان برنامه نوید بامدادی. خبرهای از این بیشتر را در سامانه رادیوی آزادی با نشان www.azadi.org و صفحه های ما در شبکه‌های اجتماعی پیدا کنید. فردا در همین وقت و ساعت شما را منتظریم.